وہدے کہ قربانی وقت شروع بی، بایدیں کہ انسان ڈائریکٹ اولی وقت شروع بی، ڈائریکٹ وتی قربانی بکشی بہترین، چونکہ مگو کہ اللہ رسول یا برچی وارتگ ہمیں قربانی۔ تو دا دلیل ہمشی کہ ڈائریکٹ اشانی کار ہمیں بیتا۔ اللہ رسول حدیث تہا کہتے کہ اللہ رسول مگو کہ ما وتی نماز ہلاس کتا، نی اولی کار وچی کنے، وتی قربانیانا ذبح کنے۔ تو قربانیانا اللہ راہ قربان کننت۔ یا برے ما ایشی بیان کنگا چی پیسرتر لازم ایشی بزانے کہ قربانی چچو روچا؟ سے روچا۔ ایام تشریق ہے۔ چاراں۔ آنی اختلاف سے ہیں، چاراں۔ ایشی سے، چار۔ بلے۔ اولی روچ، دومی روچ، سیمی، چارمی بیگاہ تک۔ چاراں؟ بیگاہ تک، روچے ایر روگا چہ پیسر۔ بلے۔ روچے ایر روگا۔ چاراں سے ہیں۔ سے ہیں۔ بوا کہ علماء کرام انی اختلاف انت، قربان۔ جمہور علماء گوشی سیاں۔ جمہور علماء گوشی سیاں۔ حنفی، احناف، مالکیہ، حنابلہ۔ اے گوشاں کہ سیاں۔ عید روچ، اولی روچ، ایام تشریق 11 تاریخ، عید 12 تاریخ۔ آئی اچرند پندہ روان ہیں۔ امام شافعی گوشی نہ، چارمی روچ ہم گون انت گوں۔ امام شافعی ءِ قول انت کہ چارمی روچ ہم گون انت گوں۔ ایکو امام شافعی نہیں، امام ابن تیمیہ گون انت، امام ابن القیم گون انت، امام ابن باز و ابن عثیمین آ ہم گوں ہمے قول ءِ گوما انت۔ امام شوکانی ہم ہمے قول ءِ قائل انت کہ چارمی روچ مغرب تک۔ دلیلش قوی ہیں پدا شانی۔ دلیل شانی، جمہور ءِ دلیل چی ہیں؟ جمہور ءَ کہ اے ارشاد فرمائینتگ، گوشی اے صحابہ کرام چہ مروی ہیں۔ حضرت عمر ءِ قول انت، حضرت علی ءِ قول انت، حضرت ابن عمر، حضرت ابن عباس، ابو ہریرہ، انس رضی اللہ عنہم اجمعین، دگہ لہتے صحابہ کرامانی قول انت۔ مخالف نی صحابہ کرامانی کہ سے روچاں۔ دلیل صحابہ کرامانی اجماع انت۔ قوی دلیل نہیں۔ امام شافعی چی گوشی؟ اے حدیثہ بیان کنت، آئینی دلیل اش انت۔ یک دلیل سنن مسند امام احمد ءِ کہ، یک دلیل صحیح مسلم ءِ انت۔ اللہ رسول ارشاد فرمائنت کہ کل منى منحر، دراہیں منائے میدان، آ جاگہ شما تو جائز، شما ہر جاگہ قربانی کنے۔ منحر، یا کہ نہ منحر۔ وکل ایام التشریق ذبح۔ سرپد بیت دلیلا؟ اشیا انگا سرپد نہ بیت کہ دیمے دلیل صحیح مسلم انگا واضح تریں۔ حضرت نبیشہ الہذلی رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول ارشاد فرمائنت کہ ایام التشریق ایام اکل و شرب و ذکر اللہ عز وجل۔ دلیل کجے دا؟ یہ حدیث تھا کہ چار روچاں قربانی ہے۔ ہاں؟ فقہ تھا، فقہ ہمیں وڑا زیرگ بی۔ فقہ ہمیں وڑا زیرگ بی۔ حدیثاں تھا وہدے کہ لہتے الفاظ ما شیخ سہیم، ما ہمیں الفاظاں چی یک حکمی کشن۔ ہمیشی۔ انی حدیث تھا چی اتکگا؟ اکل و شرب۔ اے روچ ورگ و نوشگے گا۔ تو انگا ورگ و نوشگے گا، صاحب زانے کہ چارمی روچا ہم یکیت پسا کشیت تو وارت و نوشی، یکے نہ لیے۔ تو عموماً، ولا دلیلش قوی ہیں۔ تو ما گوشیں کہ واللہ اعلم، دل ہمیں نیمگا مائل بی کہ چار روچ انت۔